ایستا چی گپ است برادر؟ برادر من ماشین احتیاج دارم. من پلیسم. نوروز نساشچیک به طرف من با یک شادی و خرسندی صمیمی نگریستد. این صدای چیست؟ کی می آید؟ خدایا احمد در کجاست؟ عشقم در این صحنه مگر این خیل نقش بود؟ کارگردان زمانوی است. تاریخ را با فیلم های معاصر آمیخته کرده است. تو کی هستی؟ جناب من کالتاکل هستم. انا این اون علی دیوانه. ایستا لعنتی. سردارم تسلیم شوید. مگر دیوانه اید؟ کالتاکل از میگوریدن جنایت را نکرد. بیانیه تجلی سنگ زنه. شما چی کار میکنید؟ کالتاکل از میگوریدن. مرا سرده. بیشتر را گپ بکنم. میگوریدن. رهایم کنه. کاش استادم رو میدیدم سوال دویمم رو میپرسیدم. استاد؟ هجری؟ استاد سوال دویمم رو پرسم. هجری پسرم تو چخیل مرا شناختی در رویم خوب نیست مکن؟ هست؟ نیست؟ هست کو یا خدایا راستی گپ چشمانت خوب میدیدن هجری. حاضر استاد بای. استاد آخر سوال دویمم نپرسیدم. اکنون این سوال سری مرا گرنگ میکنده. باز میگوید که مرا چخیل شناختی. من بوی شما را 100 کیلومتر حس میکنم. مرا از اینجا آزاد کنید. آزادم کنید. کالتاکل در بیرون من در اینجای خیل نمیشد. باید برعکس باشد. لوین شیر بچه من کنی پسرم از اینجا آزادم کن. سردارم شما پادشاه را پرانید آزاد کرده نمیشم. کدام پادشاه؟ دیوانه هستی؟ شاه جهان رو خدا را شکر زنده است نمرده است. اونا تعمیر نمیدونستی که با تئاتر حمله کردن و یک هنرمند در کشتن این جنایت کلان است. هم مردک با کودک بایسته سر کردی. تو دیونه چی تو؟ پسرم همش از پشت اون کالتاکل بی‌شرفشون میگویم. کالتاکل از بسر شما چی بلاهای ناور. ببینید ینگه اهل شما رو ترک کرده طلاق کرده گریخته به خارج رفت. ایش بس نبود که با اکتور تئاتر پرونید. اکمال به خدا در سرت میزنه سه چهار ستاره در ترمه میپوسی میره. برای شما به خدا دلم سخت میسوزه سردارو سخت. از راستی؟ لوینت میدونی چی؟ دلی من هم برای تو میسوزه. برای چی؟ بیا به گوشت میگویم. بیا
بیشرف. سردارم با خدا نفسم گرفت. بغیت میکنم، دلم به تو میسوزد. سردارم شما چیکار کرده ایستادید از برای خدا؟ شما چقدر دلسوزی بیمانی داشته؟ گردن من اونقدر بقوت نیست نکنیش. دیوانه، اگر مرا از اینجا نبراری با وجدانم قسم میخورم که تو رو بغی کرده میکشم. سردارم با دقت گوش کن. من آدم قانونیم. قانون گوش میکنم. یه چکلاوش ندی. پسرم من پلیس هستم. اینجا چی کار میکنم؟ همش از پشت پیچرفی قطعه اینجا بیا کار نمیکنم. لبن با کی میگویم؟ ایست لبن. احوالم رو بین. اوه قطعکیلاس. ای دخترها اکنون در تنفس یکدیگر را میبینیم. چرا تو اینقدر احمق هستی؟ رفیقان، مادامی که امروز روزی آخری یک جای بودنمون هست، بیاید همه یک جای یک رسم خاطره‌ای میگیریم. چی ها میگوی تو؟ اول امتحان رو سپاریم بعد رسم میگیریم. امتحان هم سپاریم چی میشود؟ هیچ کس دیگر نمیگذارد. اینها چیه؟ کنی بینم چیست؟ جواب سوال امتحان. از راستی اینها رو کی در اینجا گذاشته باشه؟ جونید این کار رو تو کردی؟ البته که من کردم. شما قدر من رو نمیدونید ولی من این رو برای شما کردم. از راستی تو اینها رو گذاشتی به اینجا؟ البته من برای این دختر همه کار رو میکنم. جونید اولین بار است که تو در حق ما نیکی میکنی و این نیکیت رو فراموش نمیکنی. جواب‌ها رو از یاد میکنیم. ما بیهوده درس کردیم صبح. نمیدونم و فکرت همین خیلی نموید. هیچ چیز بیهوده نیست همین خیلی نه؟ کلاس بخواب که ترمزم نمیخوام. چی کار میکنی دیوانه؟ آرام باش. برادر یه خبری خوش دارم. چی شد؟ اونان رو دستگیر کردن. چی؟ اونان رو دستگیر کردن. چی ها میگویی تو؟ یک پادشاه رو پرونده است. چی میگویی شوکت؟ کدام پادشاه؟ اکتیوری تئاتر نقش پادشاه رو بازی میکرده است. از کجا میدونم؟ لیوین این خبر رو به من گفت. فهمیدم پادشاهی که در صحنه بود. به فکرم آن رو پروند. اما به ما چی؟ پرونده باشد به ما چی؟ خلاص شدیم. خدای تابه. احیانا خلاص شدیم. صاحبی این اساس شدیم. تو پادشاه رو میشناختی؟ نه از کجا میشناسم؟ ما برای خود شاد شویم. از پادشاه به ما چی میرسه؟ وای بیچاره کی باشه؟ وای کمی با تو صحبت کنیم احمد. آها. چیز اما تنها. عالم‌ها اثبات کردن که آشخانه‌چی باید قطعی معلمان نبسته. رحمت جناب شوکت. برای کار من میرم. جای کش با تو بهای 5 میدیم. اوه 5 گرفتم. بای نکن. بفرمایید معلم. که خونه دار میشویم احمد؟ ما خانه دار نمیشویم. نفهمیدم. چیزی نیست که نفهمید. من با شما تکلیف خانه داری نکردم. شوخی کرده ایستاده ای. کی تکلیف کرده بود نباشد؟ نمیدونم اما کسی که تکلیف کرده باشد لطفاً با او خانه دار شوید. گرچه ولی آدم در زیر خاک است اما یعنی خلاصه کلام من با شما خانه دار نمیشوم. خانم جان این کارا فراموش کنید. ای گفته های کودک و طلبه ها درست بوده است. یعنی او دختری زیبا دختری امکی شما نبوده است. دوست دخترتون بوده است. دوست دخترتون بوده است یعنی کافی سکنون خانه دار نمیشوم میگم نمیفهمید. دوست دختر باشه دوست دخترم است. با شما چی؟ اما چی خیلی بشود؟ یک لحظه. حافظت را از دست داده ای و همه میگویم بعد میبینی تو. عمرم با دست بستن جنایتکاران لعنتی گذشته است. حاضر باشد از پشت یک جنایتکار بیشرف دستان مرا بسته اید و تو با این ناحق چشمانت را میپوشی. حیف بر تو بر این شاگرد. سردارم التماس با حسیات گپ نزنه. با خدا از گریه میکنم. با احساس گپ نزدم به حق. با غضب گپ میزنم.
از این جانم خلاص شود و بیرون برایم به این کارهای ناحقی که در حق من کردی حتما جواب میدی. یک سوئیس، یک دختر، یک طرف فروختم. برادر این جواب‌ها رو کی واسه این آورده پرداخته باشد؟ تو اینها رو ندزدیدی؟ تو دیوانه هیچ خیلی من خانه مدیر در اومده کاغذها رو میگیرم. این خیلی باشد این کارو کی کرد؟ هیچ کس سیفتی کالتا کلاس رو تقسیم کردن نمیتونه. ما هم گذاشتیم. ما رو کسی جدا کرده نمیتواند سبحان. زور کرده. دیوانه میشم موخی. هی برادر، سبحان این دختر رو که ها از آن خود کرده است. در نظرت میتوبد؟ خیلی در نظرم میتوبد. نمیبینی در پیش چشمانمون است. برادرم این آدم امروز از مکتب رانده میشود. چخیل رانده میشود؟ چخیل میشود؟ این چی است؟ مکتوب عشقی که سبحان با معلمه بانو نوشته است. چی؟ انام خیلی این خپک تای تپک بوده است. ای جنید، این رو میفهمم که حسن خط سبحان نیست. فکر کردی من به عقل هستم؟ فکرشون نکردم. این کار رو پروفسیونال ها اجرا کردم. 100% به حسن خط سبحان مانند است. برای این کار پول زیاد صرف کردم. این کار رو کی کردی؟ تو خوابی که من نقشه میکشم. آغوش کن، کمی دیگر مونده است. اینقدر تو آدم فتنه انگیز بوده ای جنید. حلالت با سردار، اون وقتی که خواست طرف کالتا کلاس پراند پادشاه را پرانیده است، برای همین دستگیر کردند. چیا میگویی؟ کدام پادشاه؟ اونال کالتا کلاس رو در داخل تئاتر دستگیر کرده بود است. پادشاه با بندر اومد است او را پراندند. همین خیلی گفتند. در تئاتر؟ کالتا کلاس باز چی نقش آفریدنی است؟ کمیسر رو دستگیر کرد. اگر کارش رو به آخر نرسانیم ما رو نیز محو میکند. مثل کمیسر زندانی میشویم. همه آماده شوند. کالتا کلاس پگاه باید کشته شود. فهمو سردار. لوین حاجت خانه در اومدن روزیم. گوش کنید خیلی نمیشود. همه در سود منتظر شما هست. تو بیعقل هستی. در شیمام ترک کنم. اقلا 20 دقیقه خودتون لقبیده نمیتونید. احوالم بد است. برید بچه ها خودشو خالی کنن، در پوش در استید با گرفته بیاره. مالا شتاب سردار. نه میگریزم. نگریزه خوبه. نه جناب، چه خیلی شده ورش راستی من هم نفهمیدم. این تنبال ها چه صدبالی میگیرن؟ کسیش پرگلکشون دودگیه. جنابی میتد، ما شما رو در این مکتب به خاطر موندیم که صاحبی کنید. تو باشی یک صنف تنبال رو تقسیم کردن نتوانستی. اگر اینها یک جو شوند ضرری زیاد میرسونند. جنابی دیرکتور، برای به اجازت در اومدن بخشش میپرسم، اما با شما یک چیزی مهم رو گفتن میخواهم. چی بالو زد میجگان؟ استاد احمد حافظش در جایش نیست. چی؟ هیچ چیز رو در خاطر ندارد. از همون مهم عشقمان رو، یعنی با این خیلی حافظه پریده درس دادن غیر امکان است. تو رو دستگیر نکرده به محبس نمیروم کالتا کلاس.
جا شدن این آدم ها اشکم منم تو دار خیلی تیز کنه نخی سودیه ده دیر می شود اکرم نگه خطر بسیارم عیبه اونال احمق گریخ میگم اونال محکمه گریخ در آنجاست دوید گوش کنید یکو کس نپرونه یکو کس نرفتید میلیس در کجاست؟ در نزد دوگانه‌اش است پیشتر هم گفت چی کار میکنه در نزد دوگانه‌اش؟ کی هست این دوگانه‌اش؟ نزد دوگانه‌اش نی بابا میلیس در نزد کلتکیلس است چی؟ چی؟ ترگوت لبای آقای اکرم ترگوت میلیس را در حال به اینجا بیارید زود باشید مایل شکر برست اونالی نامد به خدا راستش رو بگم از شما این خیلی موفقیت رو انتظار نبودم. با خدا استاد چیزا رو دوریم دروغ میگم از شب تا سحر درس تیار کردم تا صبح درس تیار کرده بوده است. از پشت شما شده قریب به دست اونالی دیوانه میافتیدم. خیر بچه ها موفق شدن مهم نیست همین که دوام دادن مهم است. خیر بچه ها باز میبینیم. استاد دیرکتر شما رو جیغ میزنه خیر تو بازدی. خیر استاد من حیران شدم چرا حیران میشوید خیلی سربال گرفتیم کنی زود را کردم له اکا همونش عجلاب همین است چی شد؟ پدر لعنت من به تو نگفته بودم که اینجا مواد مخدر نفروشه؟ راستیست اکا من مواد مخدر نمیفروشم اگر یوبم خدا میکشم کم شو مرا گوش کنید رگهای خونگرد این حرامی را بریده در بین راه پرتوید از خون روی زیاد خودش میمورد بگذار عبرت شود برای دیگرها ای کورا نکنید اکا کم دیگه दिल तो पागल है दिल दीवाना है दिल तो पागल है दिल दीवाना है सारी सारी रात जगाता है यही अखियों से नींद चुराता है सच्चे झूठे ख्वाब दिखाता है यही हंसाता है यही यही रुलाता है दिल तो पागल है दिल दीवाना है दिल तो पागल है दिल दीवाना है ای مردک ای چی شد؟ این حرامی رو چیکار کنیم ای کورا نکنید اکا با خاطر معلمه امروز میبخشیم مرا گوش کن اگر بار دیگر تو را در حالت فروش مواد مخدر دستگیر کنند پرانده با سیمچوب میآویزیم اکنون گم شو اکا توبه کردم دیگه تکرار نمیکنم گم شو از اینجا احمق مرا نگاه کنید چی ایستاده اید مرا به نزد ینگه اتم برید ینگه؟ کدوم ینگه؟
فکر میکنم همون دختری که نوکت به مکتب در اومد همون رو میگوید. بله بله رفتیم با مکتب میداره. کمی بگید دو اطرافت نگاه کن، زنی زیبایی در اومد. بابا چختران فروز گردن کده کسی بگذاره نگاهش بگیر. شما آدمی بی حافظه رو آموزگار ماندید؟ من هم نمیدونستم جناب، خودی حاضر فهمیدم. دروی هرچی شنیدم درست است استاد احمد. حافظت رو از دست داده ایم اگر. چی جناب؟ حافظم رو از دست دادم؟ کی گفتین رو؟ من گفتم. مرابط بابا آن خانمی که پیشتر در اومد کی است؟ معلمه انگلیسی نامش بانو. بانو شراب من در جای معلمه باشم میره نگاه نمیکنم. چی خیلی که به خانم اولش عاشق نبود کو با خدا که همین خیل شد. برای تو شده این مکتب را میسوزانم. اکی کنون چه شد؟ چرا ما این مکتب رو باید آتش زنیم؟ و این مکتب مکتبی نو است. ما باید این مکتب رو خریداری کنیم. آفرین با تو شرف، آفرین با تو. مثل که گربه موش به دست آورد. بله بیا به مکتب میدرایم. آفرین شرف، کاری کردگت رو کردک. پیش درو دم شو. یعنی خانم میزگان به خاطری که تکلیف خانه‌دار شویش را قبول نکردم این را بافته است. این خیلی نکنید معلمه. روی راست مرا تهمت میکنید. خانه‌دار شدن نمیخوام، مجبور نکنید آخر. نخواهید خانه‌دار نشوید. مگر من دروغ میگویم؟ معاینتم درست کار نمیکند. همین خیلی؟ جناب دیرکتور، مرا که باور نکنید از دکتر پرسید. فهمیدم. این خیلی باش از راستی گپ. من هم بسیار زیق شدم استاد احمد. یعنی اگر جناب نجاتی با ما موافق باشد نباید چنین استاد در مکتب ما درس کنید. میتونید جلو پوستک جمع کنی و هوی خری ایجا. البته در حال فرمانش رو براره. حافظش رو از دست داده است. درس داده نمیتواند. چی میتواند به طلبه ها آموزاند؟ یکم کس از جایش نجنبد. صاحب این مکتب کی هست؟ کدام خانه؟ همین؟ یک سیست. چیکار میکنی؟ باز با من پیامک نویسی که بیرون از شهر هستم. بیا میرویم ملیس. و هیچ کجا نمیروم مادر. میرویم گفتم. شما چیکار میکنید؟ اینجا مکتب است. مگر چنین میدرایم با مکتب؟ تو خاموش باش. صاحب مکتب کی است میگویم؟ منم. مکتب چند صبح؟ این کانون دیوانه چی میخواسته باشد؟ بخشش نفهمیدم. مکتب رو میگویم که چقدر ارزش دارد. جناب نادرست فهمیده اید. این مکتب فروشی نیست. ای گوسفند تو گپ را نمیفهمی. چند صبح است میگویم چند صبح. کی گفت که من اینجا هستم؟ زهرا گفت همین خیلی؟ ملیس مرا شرمنده کرده ایستاده ای. چیکار میکنی تو؟ چی کار میکنی؟ بیا رفتیم. بیا ملیس. مادر به هیچ کجا نمیروم گفتم. منی دی نکن دختر. رهایم کنید. رهایم کنید. بایسته دارید که دخترم بازار نیامد. بایسته. رهایم کنید. رهایم کنید. گفتم سرده. رهایم کنید. سرده خواهش میکنم. اشوایش. برادر
چیکار میکنی ها؟ جنایتکار در کوچه پایانی است. با اینجا بیایید. محترم جناب کنعان، شما را به مناسبت صاحب این مکتب شدنتان مبارکباد میگویم و گفتنی هم که ما باید استاد احمد را از مکتب برانیم. اجازه دهید من رفته حجتهایش را آماده کنم. احمد شمشک گفتنی آدم است، مثل تربوز و انگور مانندم به هم دیگر. آبا شوکت با من گفت که مثل داملازیا یک نفری دیگر است که من باورش نکردم. عجایب استاد، وای آدم با آدم اینقدر مانند می شده است. ما یک خدا رحمتی داملازیا داشتیم، با او بسیار مانند استیم. همین قدر مانند می شده است. نه نامتان چی بود؟ احمد شمشک. یعنی احمد راهبر اجازه ده او را با استاتی از مکتب خارج کنم. چی میگویی تو؟ مگر شما این دوگانگی داملازیا را از کار میرانید؟ یعنی جناب باید طبق آیین‌نامه عمل نمایم. چه ها میگویی تو؟ داملازیا برای ما احترامی زیاد داشت. نفری که با او مانند است بالای دستانمان میبرداره. با خدا بسیار منت دارم جناب کنعان، سلامت باشید. من اکنون با اجازه شما باید روم، خلل نرسونم. خواهش میکنم استاد، اجازت از شماست. ما برای زیارت شما آمدنی بودیم، اینجا نصیب دیدار بوده است. نه روز بخیر. اکا قانون مرا گوش کن. با خدا همین آدم کالتکلاس افت اندامش رنگ کالتکلاس است. تنها اندامش همه چیزش مانند است، مثل کاپی او هست. تو میتوانی برای اکنون مکتب است. من یا خدایا، این کنعان دیوانه مکتب رو چرا خریده باشد؟ مکتب رو چی کار میکرده باشد؟ یا اینکه احمد شمشک بودنم رو باور نکردم. اگر این خیلی همه شد چرا یک مکتب رو میخریده باشد؟ همه دلرای تگوش کنید، همه کسا درونی آنده پرید. اگر بترسید در نفره طرف، در نفره طرفی دستی چپ. انشالله که اونا لکوله نمیخره. تو را آخرین بار آگاه میکنم، از نبیره هایم دور باش، وگرنه چی کاری که شود نشود تو را میکشم. گوش کنید جناب، به خاطری که با کالتکلاس گفتنی آدم مانندم چیزی نمانده بود که مرا میکشته. به خاطر میریس کاری نکردم، اما یک بار دیگر روبرویم آیه شما را نمیبخشم. با من بازی نکن. بار یکم فریب خورده بودم، ملا بودنت را باور کردم، دوست بر آمدی. دیگر فریب نمیخورم. باور میکنید یا نمیکنید پروا ندارم. اگر بار دیگر روبرویم برایید
از بالایتون شکایت میکنم. عمر باقی ماندهتون رو در محبس میگذرونید. لطفاً با من بازی نکنید. اوه این چی است؟ مکتوب هم بوده است. معلمه من شاگردتون از صنف 12B صبحان هستم. اولین باری که به درس آمدید نسبت شما احساسم بالا رفت. عشق شما رو در دلم جای کردم. با فکرم شما هم نسبت من حسیاتی دارید. عاشق شیدای شما هستم. همه حسیاتم رو به شما طریق این مکتوب خواستم گویم. نگاه‌هایتان، خنده‌هایتان. این کار رو ببین. از فکرم دور نمی شوید. هر روز عشقم نسبت شما زیاد می شود. شما رو همیشه دوست خواهم داشت معلمه جان. این به تربیه رو ببینه. صبحم کن یکم شعر قرائت کن تو. май мехӯраму мухолифон аз чапу рост гӯянд махӯр бода ки динро адост чун донистам ки май адуи дин аст ороби шеър қироат карда ҳар замон ба сена нигоҳ мекунад. нигоҳ кунад. муаллимаи бону мактубро дида девона шудагист. мебинем ки имрӯз аз мактаб киро пеш мекунад. дигар ба сенанҷом наздик шуда наметавонам. сари кӯҳи баланд фарёд кардам диламро аз қафаси танг озод кардам. ака ту зуҳроро дӯст намедорӣ? ин чӣ хел гап аст битул? албатта дӯст медорам. набошад мелис дар хонаи ту чӣ кор мекунад ака? ин кор дуруст аст? битул мелис рӯзҳои сахтро паси сар мекунад. барои ҳамин дар хонаи ман аслан рӯзҳои сахтро зуҳро гузаронда истодааст ака. ту бояд дар бари ӯ бошӣ. ин ҷаҳонро нигар бо чашми хирад на бадон чашм ки андарун нигарӣ ҳамчу дарёс вазнаку корӣ киштие соз то бадон бигзарӣ. дар куҷосон бешараф? муҳтарам директор чӣ гап шудааст? субҳон кане нигоҳ кун. ин ҳусни хати ту аст магар? ҳусни хати ман аст аммо ман нанависам инро. ин рост куҷо ёфтед? он рӯзе ки мактабро оташ задӣ бояд туро аз мактаб хориҷ мекардам, аммо устод аҳмад ба ин монеъ шуд. муҳтарам директор сумкаатро гирифта зуд ба берун баро. охир ман ҳоло ҳам гап мезанад. мо ба ту стипендия намедиҳем ки ба маълимаҳо мактуби ошиқӣ нависиву обрӯи мактабамонро паст кунӣ. илтимос ин хел накунед. устод ту гап назан. зуд баро гови бешох. тамом шумо равед субҳон аз паси шумо меоям. лутфан ту дарсатро давом деҳ. ташаккури зиёд. баро субҳон. бачаҳо биёед дарсро давом медиҳем. ба худо туро намефаҳмам ака. вақте ки мелис дар хонаи ту ҳаст дили зуҳроро чӣ хел ба даст меорӣ? инро фикр кардӣ? битул ман ягон хел карда дили зуҳроро ба даст меорам. ту ин корро яксо гузор. имрӯз самии абла аз пешам баромад. рӯи рост дар кӯча туро аз ман хостгорӣ кард. ба худо қасам ба хотире ки шиносномаамро фош накунад гуфта худамро ба зур доштам, вагарна зада маибаш мекардам. ин ангуштарин ҳоло ҳам дар дастат аст. ба ӯ гап назадӣ? эй ака. битул ака пака гуфта нашӣ. ман туро ба вай намедиҳам. ӯро бовар накун. вай одам барои боварӣ нест мегӯям.
дар охир аз ин девона халос шудем. дафт шуд. чӣ шуда? дигар духтар намондааст ки ту ба муаллимаи Бону мактуб менависӣ. бешараф. аз ҳаматон нафрат дорам. ман дигар аз лобаи мактаб барнамегардам. бешарафҳо. ором шав. беинам аз мактаб ронда шудӣ. тамом. эй ту ба ман нигоҳ кун. ҳамаш аз пушти ту шуд. агар ту ба ин мактаб намеомадӣ субҳон намерафт. ҳамаш аз пушти ту шуд. мекунӣ ту исто. тамом. бетамиз мисле ки ғамгин шудааст. бас аст роҳ гард меравем. аҷина дӯст доштам бо аз дастам гирифт охир. роҳбар инҷода имзо монед. инаш чист? сода карда фаҳмонам, як талаба нисбати муаллима Бону беҳурматӣ кардааст. кисмай падар лаънат. барои ин кор мо он талабаро аз мактаб хориҷ кардем. инҳо ҳуҷҷатҳояш мебошанд. бисёр хуб кардед, бисёр хуб кардед. ғайр аз ин барои муаллимаи Бону як утоқи зебо таъсис диҳед. боз котиба ҳам диҳед. гапашро ду накунед. муаллимаи Бону? бале. чӣ зебо гӯйхедед? муҳтарам директор, ман ба шумо қаҳваи гуфтагиатонро ман офиси акаи Канон омадам. Шавкат? акаи Канон? намеги бадбахт? муҳтарам директор, инҷоро ҳам забт кардед? хай ман меравам. шуд, метавонӣ равӣ. ин қаҳва насиби шумо буда акаи Канонҷон, бифармоед. Шавкат, як хонумро дидам, ошиқи ӯ шудам, аз барои ӯ мактабро харидам. онна шумо бара ҳалолтон бод ака. чашми ошиқ кур аст мегӯянд, ҳеҷ ҷоро намебинад. ба худо акаи Канон, ман шуморо 100% мефаҳмам, чунки ман ҳам барои духтаре шуда ошхонаи ҳамиҷаро харидам. медонам Шавкат, бо пули мо харида будӣ, аммо чизе нест. пуле ки барои ишқ харҷ мешавад, ҳалолат боде. дар забонат бумрум акаи Канон. мавзӯи Самиро пӯш, лутфан дигар нашунавам битол. ман мерам. субҳон, чаро инқадар зуд қабул кардӣ? ҳама медонад ки ту ин мактубро нанавиштаӣ. ин мактаб диламро гирифт. беҳтараш аз инҷо меравам. дигар ҳеҷ чиз монеъ ман шуда наметавонад. ҳеҷ чиз гуфтӣ? субҳон, ман намехоҳам ки ту аз ин мактаб биравӣ. чаро рафтанамро намехоҳӣ Сенам? чунки ин мактабро бе ту дӯст намедорам. худамро танҳо ҳис мекунам. бе ту танҳо мемонам. ту ки равӣ, ман тани танҳо мемонам. аз ин мактаб чаро рафтанамро намехоҳӣ Сенам? фаҳмодам ку. ту синао пайдо мекунӣ. роҳат мешавӣ. парво накун. рафтанатро намехоҳам, чунки туро дӯст медорам. бародарон, кофист акнун, худоя тавба. аз пасам дур шавед ва масҷид омадем, раҳоям кунед мегӯям. шумо намефаҳмед? ман имом ҳастам. имомам ман, раҳоям кунед. ман имоми ана ҳамин масҷид ҳастам. раҳоям кунед бародарон. ҷамоат мунтазир аст. ҷамоат, ман ба шумо гуфта истодам ки маро ҷамоат мунтазир аст. маро раҳо кунед. раҳо кунед мегӯям бародарон. афсӯс ки ҳай худо, ҳай خاموش باش، تو دیوانه هستی. چرا از دیوانه خانه میگریزی؟ من بیمار نیستم. من امامم. من ملا هستم. الداستی من ملا هستم. یا خدا توبه، جماعت منتظر است مرا. انشالله این مراتب خوب می شود اگر تبابتی درست کنم. دمت رو گیر پیش دارم. مرا رها کنید. رها کنید برادر. رهایم کنید برادر. نمی‌فهمید. من امام هستم. جماعت عزیزم امامتان را برده ایستاده. یا
های شده ملای خوبه نبود و به هر حال ملایم جناب کنان و انا همین رفیقا گفته بودم که این رو از رتبهش بگیرم. به این حمولای دیوانه را در دیوانه خانه خوابانیده بودند. یعنی تبابتش تمام نشده است. بینید رحمتی داملایمان دایی درد امام را میگفت. دیدید کرامت داملایمان را؟ اکا ҳон ӯ одам калтакелас нест? ای خدای مهربانی منه تا با دشواری نفتی خوجه خیزر دستگیرت نمیشد است با دوگانی کشید و ما میدیم. استاد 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 چی کار میکنید؟ باز دیوانه شد چی؟ السلام علیکم استاد. علیکم سلام. استاد من از شما یک خواهش داشتم. استغفرالله چیزی نیست بفرمایید. اما مکتب رو خریدید بخیر است؟ بخیر است استاد. یگان وقتی مساعد من همش را به شما نقل میکنم. استاد میگویم خواهشم را مثل یک صاحب مکتب قبول نکنید بلکه مرا چون یک شاگردی هدایت یافته داملا ضیا و بنده گناهکار به نظر گیرید بسیار خرسند میشدم. استغفرالله گویید بفرمایید گوشم به شما. استاد خواهشم این است که امام مسجد ما داملای دیوانه بیمار است در بیمارخانه خواب میکند. از شما خواهش میکنم بعضا آمده امری معروف کنید ما از این استفاده برده ایمانمان را مستحکم کنیم. آبا چی شد؟ باز همان کارو بر میشود چی؟ این خیل میشود مگر جناب کنان؟ استاد بله گوید ما رو نرنجونیده. خب بعضا کوشش میکنم که آیم. خدا از شما راضی باد استاد. از هممون راضی باد. مانندی داملا کلتکیلست است مثلی که از قبر برآمده است. اوه استاد جانی من در لبی دریا ماهیگیرها رو دیدم در حال به سرم یک سوال آمد پرسم. خدای تا چرا اینقدر فکر کردی؟ خراب شده پرس سوالات را. استاد ماهیگیرهایی که با قوای برق ماهی میگیرند آنها یک گناه میگیرند یا اینکه 3-4 گناه استاد؟ 3 گناه میشوند. 3 گناه؟ استاد برای چی 3 گناه؟ همین را پورتر میفهمونده؟ ماهیگیر 3 گناه میگیرد تجربه‌ای. یکمش قوای برق را اسراف میکند، دومش تخم ماهی را از بین میبرد. فهمیدی؟ سومش را خودت یاد. ای استاد همین سومش را هم میفهمونه داخل. مجبورم باز از پیشم برآمده سومش را پرسم. گذر رهایم کنید. ملیس مادر رفتم. رهایم کنید. ملیس رهایم کنید میگویم ملیس. شما نمیفهمید. سرده راهگر بدرون داره. مادر چیکار میکنید شما؟ این چی کار است؟ ملیس من چی کاری که کنم برای خوبی تو میکنم. آقای اکرم ملیس را آورده در خانه محکم کردیم. درگود بدون اجازت من ملیس پایش را به بیرون نمیگذارد. در اتاقش درش را محکم کنید و به خانم تولین هم بگو که در حال به خانه بیاید. اوه نهایت جانم از ملیس خلاص شد. اکنون بین من و زیان نمیدراید. نمیدراید. از او آدم دور میشوی وگرنه باید ما رو پیش میکند. یک دیرم هم نمیدهد. مادر شما چی ها میگوید؟ من پولمون نمیخواهم. من میخواهم. کلت کار نمیکند. مرا گوش کن. به هیچ کجا نمیروی. گوش کنید. چشمانتون رو خوب کشوید. رهایش نکنید. مادر ملیس تمام. با دقت نگاه کنید. مرا از احمد جدا کردن نمیتوانید. مادر
میگویی؟ آره زهرا، برای جواب دادنت تشکر میگویم. ترسیدم که جواب نمیدی. اصلا باید جواب نمیدادم، اما باید بگویم که دیگر به من زنگ نزنید. فهمیدید؟ من هم خواستم بگویم که اگر با من وا نخوری به خانه‌تان میآیم، یعنی مخفی و پنهان نمیدرایم. زنگی در رو زدن میدرایم. با خبر باش. خیلی نکن التماس. بابایم در خانه است. این دفعه در حقیقت میکشد. پروا ندارم، بگذار کشد. بعدی از دست دادنی تو زندگی من معنی ندارد زهرا. استوزیو بین تا اون زمانی که اون دختر در خانه توست وا نمیخوریم. فهمیدی؟ تمام، قول میدیم این شام او رو میگویم که رود. مهمش با تو آشتی شوم. میایی؟ تمام میآیم. آخرین بار شانس میدهم. در کجا؟ تمام، بای بای. مهم نیست که او در خانه‌ات است. مهم اون است که او را از خانه‌ات پیش میکنی. زیاد من تو را خیلی عذاب میدهم، اما شکرگویی که تو را دوست میدارم و پرواز کنان میآیم. احمد در کجایی؟ بیا نجاتم ده عزیزم. بسیار یاد کردم تو را. دیگر طاقت کردن نمیتوانم. اکا کارش را تمام کنیم. بیا ما دیگر یک دیگرمان را نرنجانیم. نمیشه؟ میشود، ولی از تو بس است. دیگر نام میلیس را از دهانت نشنوم. قول میدهی؟ قول میدهی؟ تمام، قول میدهم. قول میدهم. من اکنون به خانه میروم. تمام، من تو رو تا خانه‌تان میبرم. نه اگر بابایم بینن میدونی کو. میدونم، معنیش این خیلی باشه تا نزد ماشین برم. اوفه، خیریت که این کارا نیز حل کردیم. حاضر به خانه رفتم میلیس را پیش کردن لازم. اوف، اما چه خیل به میلیس رو گویم، چه خیل میکنم. اوف،
یا خدایا تو مرا یاری ده. اوف. راهش را بندید. تیر بارانش کنید. در وجودش جای خالگی تیر نماند. چی گفت شد؟ لبای آشنا اینها کی بودند؟ چی بودند؟ روی راست همه را کشتن؟ کی مرا نجات دادن؟ یا خدایا چی حادثه شد؟ اوف. میلیس؟ میلیس؟ میلیس؟
جای برادرت گذشته فکر کردی از من خلاص میابی؟ درباره کدام برادر میگویم؟ چی میگویی؟ میلیس در کجاست؟ درست کبزن بیشرف. نمیتونم نگو با جای برادری دوگانی که احمد شمشک گذشته از همه پنهان شدی، اما دیدی که از من پنهان شده نتوانستی. کسی که مرد برادرم؟ احمد شمشک است؟ حالا هم مثل که نمیدانی بیشرف. اوف گوش کن، از پشت تو شده کودک تولد نشده ام رو از دست دادم، همسرم ترک کرد، کارم رو از دست دادم، حاضر از قانون میگریزم، همش از پشت تو شد. در محبت پرسیده میروم، اما در اول تو رو کشم بعد حبس میشوم. راحت با آخر رسید به شرف. کلمات رو عرضه کن. تو رو به نزد برادری دوگانی کت روان میکنم. тамошобинони азиз, студияи Карон филм барои мухлисони филми ҳидоят як иқдоми некро пешниҳод мекунад. акнун шумо метавонед ки бо харидани фитаҳои аслии филми ҳидоят соҳиби тӯҳфаҳои арзанда гардед. фитаи аслии филми ҳидоят аз студияи Карон филм чунин муқова дорад. ҳангоме ки фитаи филми ҳидоятро харидорӣ мекунед, албатта ба рӯяш назар кунед. дар ин ҷо голограммаи студияи Карон филм ва рамзи махсус ҷойгир шудааст. иқдом ине ки студияи Карон филм ана ҳамин аст ки дар голограмма бозиҳои бурднок ҷойгир карда шудааст ва алалхусус дар рамзи махсус. акнун ман ба шумо нишон медиҳам ки чӣ тавр соҳиби тӯҳфаҳо ва бурдҳои молӣ мегардед. голограммаро як тангаро гирифта тоза мекунем. ана ҳамин хел оҳиста оҳиста рақамҳо намоён мешаванд. дар ин ҷо се рақам ҷойгир шудааст. агар се рақами якхела барояд шумо бурд мекунед, яъне ки агар 310 барояд 10 сомон бурд мекунед, 350 барояд 50 сомон то 500 сомон аст, 3500 баромад 500 сомон бурд мекунед. ҳангоме ки ман тоза кардам 2 та 50 ва 1 то 5 баромад, яъне ки ман бурд накардам. акнун дигарашро тоза мекунам. фитаи аслӣ мегирем. хоб бубинед, дар ин ҷо ҳаст голограмма ва рақам А744, рақами рамзӣ. хоб тоза мекунам. бубинед, ана се та рақами 100 баромад, яъне ки ман бурд кардам 100 сомон. агар се адади 100 баромад ё се адади якхела, тариқи SMS дар телефони мобилии худ рақамчинӣ мекунед. аввал бурди голограмма рақами 100ро менависед, баъдан ҳарфу рақами рамзиро ва тариқи SMS паёмак ба рақами 985 055 055 равон мекунед. аз 3 то 50 сомонро мо дар сурати ҳисоби телефонатон мегузаронем. аз 100 то 500 сомонро пули нақд медиҳем. мана дар ин ҷо омадааст A744 боз меша 755, A701,
یا اینکه 2000 فرق ندارد. باز اینجا میشود ایواز میشود، ب میشود، اس میشود. خلاص فیلم رو که تماشا کردید فیته ها رو نپرتویید، زیرا باز بازی دوم شما را انتظار است. بعد هر 2 ماه بازی بردناک رمزها گذرانیده می شود. همه همین رقم ها را گرفته با قوطی مخصوص می اندازیم و یک تفلک بیگناه از درون قوطی یک چند رقم را بیرون می برورد. رقم کشیده تیفل با رقم فیته کسی موافقت کرد، آنگاه صاحب توفه های ارزنده می گردد. فیته های اصلی انا همین است، غیر اینها همش دزدی و خلبکی هستند. از شما خواهش میکنیم که هنگام خریداری کردن فیته ها بسیار با دقت باشید که گالگرام ها تازه کردگی نباشند. شما در حالت خریداری در همانجا تفتیش گالگرام، رمز مخصوص و دیسک نشان میدهد یا نمیدهد بگذرانید.